ولاگ مکمل تے اینڈ میں سب کچھ بتایا ہے۔ موبائل ایہو میں قسطاں تے موبائل گھدے۔ ٹھیک ہے۔ اللہ، اللہ میرے میں منتاں کیتی رکھن، میکوں ویر او دھکے ݙے تے ٻاہروں کڈھے دی۔ ماں دے پہنچ چکے، ویلا منڈا ہوسی ݙے ݙے کو۔ ویر کیا حال ہے؟ امید ہے تساں خیر خیریت نال ہو۔ میں محمد اختر، یوٹیوب چینل سرائیکی۔ اڄ تساں سارے کٹھے رہو، اڄ میں تہاکوں ملواوݨا نا سارے پسندیدہ شخص نال، ویلے منڈے۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ یار، ملتان والے اݙے تے موجود ہاں۔ ایݙے ݙیکھو، گݙی ٹکٹ گھنی دے چوک منڈے والی، تھوڑی دیر بعد گݙی آسی، ول میں ملدے ہیں تھوڑی دیر بعد۔ Few moments later. گھم گھما کے پہنچ چکے ہیں چوک منڈا۔ ایݙے ہی گݙی تے میں آیا، چوک منڈا پہنچ چکے ہیں۔ ایݙے ݙیکھو، اے چوک منڈا ہے۔ اے پہنچ چکے ہیں، کہ رکشے والے کوں رستے دا پتہ کرݨا ہے۔ رستے دا پتہ کر تے ول ویلے منڈے ہاؤس تے روانہ۔ رکشہ آ ڳئے، رکشے تے ٻیٹھے آئے، ݙیکھو۔ اے چاچو دے پچھوں چاچا ٻیٹھے۔ رکشے تے ٻہہ ڳئے، ہݨ ویلے منڈے ہاؤس دی طرف روانہ تھینے پئے، کو لانچ والی پل ہے، اتھائیں میں لاوݨے۔ ماں دے پہنچ چکے، ویلا منڈا ہاؤس سی، ݙیکھو۔ اے ویلا منڈا ہاؤس ہے، جو بورڈ ہی لڳا کھڑے، ملک صادق ملانا۔ ہالی او دکاندار کولوں پتہ کرے بھئی ویلا منڈا گھر ہے، ویلا منڈا گھر ہے کہ نہیں، ݙیکھو میں آیا ٻیٹھاں۔ ویلا منڈا گھر ہے کہ نہیں، اوندا انتظار کرینے۔ 5 minutes later. آیا میں شہزاد بھائی ویلے منڈے کو گھر ہے کہ نہیں، ویڈیو بݨاوݨ ڳئے ودن۔ چاچا صادق ملے، اوندے اٹھ کھڑن، میں کہ ویرا کو اٹھ ݙکھاوا چا۔ ایݙو چاچے صادق دے اٹھ کھڑن، تک میں اٹھ ݙکھا گھناں۔ ایݙو اے چاچے صادق دے ترائے اٹھ کھڑن۔ میں کہ ویرا کو اٹھ ݙکھاوا چا۔ شہزاد بھائی گھر ہے کائنا، او کنے ڳیا ودے ویڈیو بݨاوݨ۔ گھر ویلے منڈے کوں ملݨ آئے، ویلے منڈا ملا نہیں۔ میں اتنا تک پتہ ہے، محنت مزدوری کر تے پیسے کٹھے کیتے، وݙی مشکل نال، ویلا منڈا ملا نہیں۔ ہݨ میں واپسی روانہ تھینا پیا۔ حالت میری ویر رووݨ والی تھی ڳیا، ویلا منڈا میکوں نہیں ملا، تساں آپ ݙیکھ گھنو۔ او سچ دا لوک آہدن، میں ایویں بس میرا دماغ خراب تھیا، میں اٹھی تے بھڄ پیا۔ میکوں پتہ ہوندا نا ویلا منڈا نہیں ملدا، میں آواں ہی کائنا۔ پوزیشن ٻہوں خراب ہے۔ اݙو ول ٹائم تھینا پیا 4 ہک دا۔ اوندے ابو کوں میں آکھیا میکوں راوݨ ݙے، انہاں راوݨ نہیں ݙتا یار۔ ہݨ تساں ݙسو میں کیا کراں؟ وے ہݨ تساں ہی میکوں سپورٹ کرݨی ہے۔ ایݙے ݙیکھو، ایݙو اے سارا جنگل بھلئی ہے، اتنے مشکل مشکل رستے کراس کر تے میں ویلے منڈے کوں سپیشل ملݨ آیا۔ ہک تاں ویلا منڈا نہیں ملا، اوندا ملک عمیر بھرا ہے کیڑھا۔ یار، میں جو اتھے ہی ٻیٹھا ہم نا دیرے تے، ملک عمیر ہے، نہ ٻلوائے سی نہ کجھ، ایویں چپ کر نال ٻیٹھا رہے۔ میرا اتھے ہی، میں اتنی دل و چاہت نال ویر انہاں کوں ملݨ آیا، میکوں ملے نہیں۔ ہݨ میں ویر کیا کراں، تساں ہی میکوں ݙسو۔ حالت میری فل ڈاؤن ہے، تساں یقین منیسو، وݙی مشکل نال میں کرایہ اکٹھا کیتا ہی۔ کرایہ اکٹھا کر تے انہاں کول آیا، انہاں صرف ہکو چھڑا پاݨی پچھے نے، انہاں نے پچھیا بھئی اتنی دور آئے، رات رہ پکو۔ ہݨ ایں واسطے میں گھر واپسی روانہ تھینا پیا۔ سفر کافی لمبا ہے، میں ٹر ٹر تے تھک پیا۔ ایݙے ݙیکھو پیدل وینا پیا، وینا پیا، کیونکہ میرے کول کرایے دے اتنے پیسے ہن کائنا۔ ایں واسطے ہݨ پیدل ہی اے والا سفر طے کرنا پیا۔ یار، اڄ میں اے غلطی کیتی ہے، ویلے منڈے کوں ملݨ آیا۔ تساں اے غلطی نہیں کرݨی، تساں سمجھدار بݨو، میرے اتے یقین رکھو۔ انشاءاللہ اگر تساں میکوں سپورٹ کریسو تاں میں تہاکوں جلدی جلد سپورٹ کریساں۔ اے میرا تہاݙے بھراواں نال وعدہ۔ جی ڳالھ یار بھائی، اوندا بھرا آہدا نال کے ٻیٹھا ملک عمیر۔ ول میں اچانک ٻول پیا، میں کہ ملک عمیر یار مرضی ہے تیری، میں کہ میں تیرے دیرے تے آیا، تساں میکوں ٻلوایا نہیں۔ ول انہاں دے کیڑھے نوکر وغیرہ تے اوندا یار دوست کھڑے نے، او پتہ وی کیا آہدن، بھئی ملک عمیر دا ہک کزن ہے۔ میکوں پہچان آ ڳیا کیونکہ میں اوندے ویڈیو وغیرہ ݙیہدا۔ میں ویلے منڈے دی، ملک رضوان دی، ملک عمیر دی دلوں عزت کرینا، انہاں دا ٻہوں وݙا فین ہاں میں۔ لیکن اڄ میں کیڑھے ویلے انہاں کوں ملݨ آیا نا، انہاں نے آپ دے اوقات ݙکھا ݙتے۔ خدا آہدن غریب آ تے کوئی کائے نہیں۔ اونویں میں ویلے منڈے دا ٻہوں وݙا فین ہاں، اوندی دلوں عزت کرینا، لیکن او میکوں ملا نہیں۔ اتھوں میکوں ٻہوں غصہ لڳا ودے یار۔ ہݨ اے جیڑھا کافی لمبا سفر ہے۔ منڈے دے پیو دے چاچے صادق دے میں منتاں کیتی رکھن، میکوں ویر او دھکے ݙے تے ٻاہروں کڈھے دی۔ میں بڑی امید تے چاہت نال آیا میں ملݨ کوں، لیکن انہیں دھکے ݙے۔ میں کیویں شہزاد بھائی آہدے نا بھئی ویڈیو بݨاؤ تساں، انشاءاللہ ضرور وائرل تھیسو۔ بالکل، اے تاں حق ہے ہر کہیں دا، ہر بندہ ویڈیو بݨاوے، ویڈیو بݨا کے بندہ وائرل تھیوے۔ شوق لڳ ڳیا، میں کہ چلو شہزاد بھائی دا آکھا منینے آں، ویڈیو بݨینے آں۔ ٹھیک ہے۔ اے میرا اینڈرائیڈ موبائل ہے، ایہو میں قسطاں تے موبائل گھدے۔ ٹھیک ہے۔ اللہ، اللہ میرے بھرا کوں آئی فون ݙیسی۔ ول میں کہیا چلو آپاں ولاگ شروع کریں۔ اڳوں ڳیا تہاݙے گھر، اڳوں ابو تہاݙا ٻیٹھا ہئی۔ ٹھیک ہے۔ میں کہیا میں شام تک اتھاں ہی کھڑدا، اگر شہزاد بھائی آ ڳیا تاں ٹھیک ہے، میں مل تے ویساں پیا۔ ٹھیک ہے۔ ہݨ تقریباً ٹائم، میں نا گھروں سویر کوں 7 وڄے نکلا، 3 وڄے تہاݙے گھر آ تے پہنچا۔ ٹھیک ہے۔ ہݨ ول گھر واپسی روانہ تھیناں۔ جی السلام علیکم سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ماشاءاللہ، اے بھائی آیا ودے کیڑھی جا توں؟ کہروڑ پکا جی۔ کہروڑ پکا توں۔ ماشاءاللہ، اے بھائی the account کیڑھے ناں تے؟ سرائیکی جگر۔ سرائیکی جگر؟ جی ہاں۔ ہاں جی، ذرا سرائیکی جگر جوان the account ہی وے۔ ماشاءاللہ، جوان بڑا سفر کر کے آیا ودے اور گھر ڳئے، گھر تاں اساں ہاسے کوئی نہ، ول اس وجہ توں بھائی کوں نہیں سے ملیا۔ اساں جیڑھے شہر میرے ڈیرے دا کم چلدا پئے، ایݙے معاملات وچ مصروف ہامی، تئیں بھائی نال ملاقات تھئی۔ تاں اللہ پاک عزت رکھے میرے بھرا کوں، بڑی محنت کریندا پئے، سپورٹ کرو، ایکوں سبسکرائب کرو، اچھے کمنٹ کرو، محبت ونڈاؤ بھائی نال۔ ٹھیک ہو ڳیا؟ کمنٹ لکھ ݙیو، لو you ویلا منڈا۔ ہاں، کمنٹ لکھ ݙیو، لو you ویلا منڈا۔ تاکہ میکوں پتہ لڳے۔ پہلے میں علاقے جا آپ دے موبائل دے ویڈیو بݨینا نا۔ ہاں۔ او آہدن بھئی توں ویلے منڈیاں کوں پاگل تھی نہ وینے، کہیں ویلے آہدے بھئی میں پیشاب کرݨ وینا پیا، ہنگݨ وینا پیا۔ ہاں۔ آہدن بھئی ویلا منڈا، ہنگݨ دی ویڈیو نہ بݨائی کر، توں اللہ دا بندہ۔ کوئی نہ۔ ہاں۔ او آہدن بھئی ویلا منڈا آہدے، ہݨ میں ہنگݨ وینا پیا، ہݨ پیشاب کرݨ وینا پیا، آہدے ویلا منڈا ایویں آہدے ہݨ۔ ہاں۔ توں وی ہوندا کوں بݨدا وینے، ہوندا ویڈیو ݙیکھ ݙیکھ۔ یار میرے۔ اصل ڳالھ ہوئی ہے۔ اصل تے یار ہݨ ݙس، ہݨ میں ساریاں کوں راضی کیویں کر سڳدا؟ ہݨ لوگیں کوں، کجھ لوگ میرے کوں پسند کریندن، ٹھیک ہے؟ جی۔ کجھ لوگ میرے کنے نفرت کریندن۔ ہݨ میں ساریاں کوں راضی کر سڳدا، اللہ دا بندہ؟ میں اے آہداں کہ آ ڄلے تھے تے تیکوں ݙساں سہی۔ میں اے ڳالھ آہداں کہ جیڑھے میرے ویور ہن نا، جی۔ اگر او میرے ویڈیو ݙیہدن تاں تیرے جیہے ویور اگر ویڈیو بݨاون، بݨا کے اوندے توں پیسہ کماون، اپݨی زندگی وی سدھارن۔ جی ہاں۔ ٹھیک ہے؟ ہݨ جیڑھے بندے تیرے تے کھلدن، ہݨ انہاں کوں تاں میں کجھ نہیں آکھ سڳدا۔ تیکوں پتہ ہر بندہ اڄ کل آپ سردار ہے، میں غریب بندہ، میں کہیں کنوں کیا پچھ سڳدا اے ڳالھ؟ ہݨ آخر ساکوں تہاݙے نال محبت ہے، تاں اساں تہاݙے کول اتنا پندھ کر تے آیا ہے۔ سر، تیݙیاں محبتاں دے اساں نوکر ہیں، اللہ تیکوں وسدا رکھے۔ لیکن لوگ کھلدن، ایں واسطے میں تہاݙے کول آیا، میں کہ شہزاد بھائی تے کوئی کھلے تاں کھلے پیا۔ ہاں، کھلے تاں کھلے پیا۔ میں جلے یوٹیوب سٹارٹ کیتے نا، ڳالھ سݨ، توں میرا چھوٹا بھرا ہے۔ جلے میں یوٹیوب شروع کیتی ہے نا، اے ہݨ تاں چلو لوگ آہدن نا بھئی یار اللہ پاک ویلے منڈے کوں سارا کجھ ݙے ݙتا ہے۔ اس ٹائم انج کوئی وی نہ آہدے، اس ٹائم سارے کھلدے ہن میرے تے۔ ٹھیک ہے؟ ہݨ الحمدللہ کافی لوگ ہن جیڑھے ہݨ جیڑھے نا سپیشلی جیڑھے میرے تے کھلݨ والے ہن نا، او میرے کول آ ٻہندن، ٹھیک ہے؟ اللہ اچے ٻول توں معافی ݙیوے، ٹھیک ہے؟ لیکن او میرے کولوں ہیلپ گھنݨ آ ٻہندن، ٹھیک ہے؟ لیکن عرض ہے کہ جیڑھے کھلدن نا انہاں کوں کھلݨ ݙیو۔ ٹائم ݙسیسی، کھلݨ والیاں کوں جواب ٹائم ݙیسی، اساں نہیں ݙیوݨا۔ ٹھیک ہے؟ اوکے؟ اوکے۔ اجازت، اللہ تیکوں وسدا رکھے میرے بھرا کوں۔ Few moments later. ویرے دریا چناب دی او والی جا ہے، کتھے سیلاب آئے، ایݙے کوئی سائیڈ سارا پاݨی پاݨی ہے۔ میں ویراں کوں ݙکھاواں چا۔ چیک کرو، تک زوم کر تے ݙکھائے میں، چیک کرو کتنا پاݨی ہے۔ یا اللہ خیر، ݙیکھو اپݨے پاکستان دے اتنا سیلاب ہے، ݙیکھو۔ ملدے ہیں تھوڑی دیر بعد۔ 5 minutes later. گھم گھما تے پہنچ ڳئے دریا کول۔ پہلے تک سیلاب والا پاݨی ݙکھائے، اے دریائے چناب ہے۔ ویور کیویں تہاکوں پتہ ہے، میں ویلے منڈے دے گھر ڳیا ہمی، ویلے منڈے دے گھر ڳیا، لیکن اوندے ابو نے زیادتی کیتی ہے۔ اوندے ابو بڑا ہی میرے نال بدتمیزی نال پیش آئے ویور۔ لیکن ویلا منڈا ٻہوں چنڳا انسان ہے۔ ویلے منڈے دا میں ٻہوں وݙا فین، اوندا شکر گزار ہاں کہ او میکوں مل پئے۔ او ویڈیو دا سین میں وچ لا ݙیساں اپݨے ولاگ وچ۔ لیکن شہزاد بھائی، جو کجھ مرضی ہووے، تہاݙے ابو نے میرے نال ٻہوں زیادتی کیتی ہے۔ اوویں تساں، لیکن شہزاد بھائی نے اپݨے ابو دی جگہ معذرت کیتی ہے۔ لیکن ول وی افسوس تاں لڳدے نا ویور۔ تساں آپ ہی سیاݨے ہیوے۔ افسوس تاں بندے کوں لڳدے۔ شہزاد بھائی ٻہوں ہی چنڳے انسان ہن۔ کیویں لوک افواہ پھیلائی ودن بھئی ویلا منڈا ملݨ دے پیسے گھندے۔ نہ، اے بالکل غلط ڳالھ ہے۔ شہزاد بھائی کول میں ڳیا، انہاں نے کافی عزت ݙتی ہے میکوں، ملݨ دے پیسے وغیرہ کینسی گھدے۔ انہاں نے کافی عزت ݙتی ہے، لیکن اصل وچ انہاں کوں تھوڑی جلدی ہے تے میکوں وی جلدی ہے، کیونکہ میں سویر کوں تقریباً ٹرا 7 وڄے، انہاں کول ونڄ پہنچا 3 وڄے۔ میکوں واپسی آوݨ دی جلدی ہے، 4 the time تھی ڳئے۔ میں شہزاد بھائی نال ملاقات کیتی ہے۔ ملاقات کرݨ توں بعد تھݙے میں فوراً واپسی بس تے ٻیٹھا۔ رات کوں 12 وڄے میں گھر آ تے پہنچا۔ شہزاد بھائی، میں اے نہیں آہدا پیا تہاݙا ابو برا ہے، غلط ہے، نہ۔ ابو تہاݙا صحیح ہے، لیکن میں اے آہدا پیا کیونکہ میں ولاگ بݨائے، میرا ولاگ خراب نہ میں کرݨا چاہنا۔ میرا حق بݨدے میں ویوراں کوں ݙساں، لیکن تہاݙے ابو نے میری انسلٹ کیتی ہے۔ کیڑھی ڳالھ ہے، میں تاں اوہی ڳالھ کرنی ہے۔ ہݨ میں ایویں غلط ڳالھ کراں، غلط کوئی ڳالھ کراں، اے تاں میرا تک نہیں بݨدا۔ کیڑھی ڳالھ ہے سیریس، میں اوہا ݙسی ہے۔ اے نہیں آہدا پیا تساں غلط ہیوے، تہاݙا ابو غلط ہے، نہیں۔ لیکن کیڑھا واقعہ تھئے میرے نال، کیویں تہاݙا ابو پیش آئے، میں او ڳالھ سچی کریندا پیا۔ اصل میں ویڈیو بݨاوݨ پیا، ول میں کہیا چھوڑ، ایویں بدنامی نہ تھیوے شہزاد بھائی دی۔ تاں واسطے میں پچھا ہٹ ڳیا۔ اور ویلے منڈا، لو you. تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے، اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے تاں جلدی جلدی میرے چینل کوں سبسکرائب کرو۔ ہݨ ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔